کوئی سدھ کوئی نی جو کیا تھی ڳئے۔ کنوں گاج گجارے کھاندے ہن، کنوں لسکاں ہاں کوں چیر گھتئے، کنوں چھتاں دے کھڑکار آندے، کڑکار آندے۔ اسمان توں وٹے کردے ہن، بے مدے بارشاں جاری ہن۔ ساݙے فصلاں ساریاں مونجھیاں ہن، ساݙا سال دا پوہرا گھلدا پئے، ساݙے خواب ترٹدے ݙسدے پئن۔ ہر پاسوں ہو دا عالم ہے، اتے رزق دی لبھت اوکھی ہے۔ مہنگائی دا یار طوفان ہے پیا، ہر ڄٹ دا چہرہ مونجھا ہے۔ کے تھیسی ساݙی قسمت دا، کے تھیسی ساݙی غربت دا۔ اکھیاں چوں نیر وہیندے ہیں، رو رو کے یار سچیندے ہیں۔ کیوں توباں دے در بند تھی ڳئن، ساکوں پتہ ہے اللہ خفا ہے۔ ساکوں پتہ ہے اللہ خفا ہے، خلیل اوندے در ویندے ہیں۔ ݙکھ رو رو یار سݨویندے ہیں۔ میݙا سوہݨا اللہ، میݙا سوہݨا اللہ، معاف چا کر۔ ایہو رو رو پارت ݙیندے ہیں۔ اوکوں آپے آپ منیندے ہیں، اوکوں آپے آپ منیندے ہیں۔ تو جی ناظرین، السلام علیکم۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے کہ کل رات ٻہوں ہی تیز بارش اور اس دے نال تیز ژالہ باری آئی، تاں ژالہ باری دی وجہ کول ساری جیڑھی کݨک ہے، گندم ہے، اے بالکل ختم تھی چکی ہے۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اس دا جیڑھا سٹا ہے، بالکل سٹا ہی ترٹ ڳئی ہے، ختم تھی ڳئی ہے۔ تاں سال دی محنت کسان دی، ڄٹ بھراواں دی سال دی محنت، سال دا پورا جیڑھا ہے، او ضائع تھی ڳیا ہے۔ تاں بڑے افسوس دی ڳالھ ہے، اساݙے گناہ ہن۔ تاں اللہ پاک کول التجا کرینی ہے، دعا کرینی ہے کہ اساݙے جتنے وی گناہ ہن، مصیبتاں ہن، اللہ پاک اساں کوں، مسلماناں کوں، ساراں کوں اس کول بچاوے۔ اور سال دی محنت جیڑھی ہے، او ملیا میٹ تھی ڳئی ہے، ختم تھی ڳئی ہے۔ تاں میݙی صرف ایہا دعا ہے اللہ پاک کول کہ رب ذوالجلال او قادر ہے، او رحیم ہے، او غفور ہے۔ تاں اس کول اساں توبہ دی اپیل کرینے ہیں، التجا کرینے ہیں کہ اللہ پاک اساں کوں گناہواں کول معاف فرماوے، اساݙے گناہواں کوں۔ اور اللہ پاک اساݙے جتنے وی فصلاں ہن، انہاں تے جیڑھے عذاب ہن، اللہ پاک انہاں عذاباں کول بچاوے۔ تے جتنے وی مسلمان تکلیف وچ ہن، تے اللہ پاک انہاں کوں اس تکلیف کول وی دور کرے۔ تے سارے آکھو چا آمین۔ تے صرف ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ ساݙے اس ٹائم we ٻہوں زیادہ گناہ ہن، تے اساں کوں اللہ پاک دے التجا کرنی چاہیے، اللہ پاک کول معافی کرنی چاہیے۔